سوہݨے دی محفل سجئی ٻیٹھے دیوانے حضور دے، رل مل کے رونق لئی ٻیٹھے، رل مل کے رونق لئی ٻیٹھے دیوانے حضور دے، رل مل کے رونق لئی ٻیٹھے دیوانے حضور دے۔ عرش تیکر رل ڳئی محفل، نال دروداں دے سج ڳئی محفل۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ میں تساں ݙو سبحان اللہ لکائی ٻیٹھے، آکھی وے دل خوش تھی ڳئے، ماشاءاللہ۔ عرش تیکر رل ڳئی محفل، نال دروداں دے سج ڳئی محفل، نال دروداں دے سج ڳئی محفل۔ راہواں چ اکھیاں وچھائی ٻیٹھے، راہواں چ اکھیاں وچھائی ٻیٹھے دیوانے حضور دے، سوہݨے دی محفل سجئی ٻیٹھے دیوانے حضور دے، رل مل کے رونق لئی ٻیٹھے دیوانے حضور۔ اور جنہاں میلاد سجائے، اے شعر انہاں واسطے۔ آئے ہک اوندے میلاد دا صدقہ، دوجا شاہ بغداد دا صدقہ۔ سبحان اللہ، انہاں دی مہربانی جیڑھے سر ٻیٹھے والے۔ بسم اللہ۔ ہک اوندے میلاد دا صدقہ، دوجا شاہ بغداد دا، دوجا شاہ بغداد دا صدقہ۔ ہݨ اپݨی بات بݨائی ٻیٹھے دی۔ کیوں نہیں میں آہدے یار، سبحان اللہ؟ اوکھا کم ہے۔ جملہ ول پڑھدا۔ دل نہیں آہدا تہاکوں پریشان کراں، لیکن تساں مجبور پئے کریندے۔ یا تاں آؤ نا۔ ایویں تاں ہݨ ایویں سمجھو تہاکوں ٻولݨا پوسی۔ جے نہ ٻولیسو تاں ول تہاکوں تساں پریشان تھیسو۔ ہک واری جملہ ولا سݨو۔ آئے ہک اوندے میلاد دا صدقہ، دوجا شاہ بغداد دا صدقہ۔ میرے کپڑے والا، او میرا چن، کیݙا سوہݨا ہی آ جے، سبحان اللہ آکھے نا، نور لڳ ویسے تیرے چہرے کوں، بسم اللہ۔ ہک اوندے میلاد دا صدقہ، دوجا شاہ بغداد دا صدقہ۔ ہݨ اپݨی بات بݨائی ٻیٹھے۔ جنید بھائی، قبلہ زبیر صاحب، اے جیڑھے سبحان اللہ آہدن نا، اللہ دی قسم، ایویں لڳدے جیویں منگتے مدینے شریف جھولی وچھا تے ٻیٹھے ہوئے۔ بسم اللہ، اللہ راضی ہو تہاݙے تے۔ دل بڑا خوش تھئے، تساں بڑی محبت نال سݨدے ٻیٹھے ہو۔ اڳاں چلوں یا بس کروں؟ بس ہی نہیں میں کرݨ دے، سبحان اللہ ہی چس نہیں بݨیندے، تہاکوں خیر تاں ہے جی؟ ذرا سبحان اللہ آکھو نا، ذرا عاشق بݨ تے ماشاءاللہ۔ لے پچھاں ذوق بڑا کمال ہے۔ بسم اللہ۔ تہاکوں چس، میں اپݨی ڳالھ کراں، مووی وی بݨدی ہے، ساجد کوں ساری دنیا ڄاݨدی ہے۔ میکوں چس اوں ویلے نہیں آندی جیلے ویلاں پوون۔ تے میکوں چس اوں ویلے نہیں آندی جیلے ٹکر چنڳا ملے۔ اللہ دی قسم ہے، سٹیج رسول تے ٻیٹھاں، میکوں چس اوں ویلے آندی جیلے سݨݨ والے چس تاں سݨن۔ میݙا قدرتی کرنٹ آوے تے میکوں سݨواوݨ دا۔ ہک جملہ ٻیا تہاکوں سݨوینداں تے اللہ کرسی تہاݙا ذوق بݨ ویسی، جیلے تساں ٻولݨ تے آویسو ول میں انشاءاللہ تہاکوں ٻئے پاسے گھن ویساں، جیڑھا پاسا تساں پسند کریندے وے۔ آئے، آئے، ہائے، آئے، انگلیوں چشم چلاوݨ لئی آیا زہرا دا بابا۔ بھائی واہ، عاشقو جیو پئے ماشاءاللہ۔ انگلی او چشمے چلاوݨ لئی آیا زہرا دا بابا، سڑیاں کھجوراں اڳاوݨ لئی آیا زہرا دا بابا، سڑیاں کھجوراں اڳاوݨ لئی آیا زہرا دا بابا۔ انگلی او چشمے چلاوݨ لئی آیا زہرا دا بابا، آیا زہرا دا بابا۔ بہت اچھا۔ اے تے میرا بھرا کھڑے نا ساجد، اے کیمرے گھن تے۔ اے قدرتی ݙو حصے پئے بݨدن محفل دے۔ اے ادھے حضور دے دیوانے ایں سائیڈ دن تے ادھے دیوانے ایں سائیڈ دن۔ میرا دل آہدے ہک شعر تہاکوں سݨاواں، سبحان اللہ تے صرف تہاݙی سݨاں۔ ہک شعر دی سبحان اللہ تہاݙے کولوں، ول اڳلا شعر۔ ول میں ملک صاحبان کوں آکھساں کہ تساں ݙیکھ گھنو کہ کیڑھے برادری دا پیرا ݙیوݨ آئن، کیڑھے زہرا دے بابے کوں راضی کرݨ آئن۔ ہݨ واری تہاݙی، شعر سݨدے ہو؟ میری عمر توں قیمتی جملہ ہے۔ بھائی جنید، جیڑھی تیں آپ بیتی سݨائی ہے نا، میں اوندی عکاسی پیا کرینداں کہ حضور دے میلاد دی چس کیڑھی ہے، حضور دے ذکر چس کیڑھی ہے۔ بسم اللہ، توجہ کرنا۔ آئے جھولی میری چس نہیں کیتی، او ونڈݨ والیاں بس نہیں کیتی۔ چس ہے یا کائنی؟ ول سݨو۔ جھولی ساݙی او چس نہیں کیتی، ونڈݨ والیاں بس نہیں۔ بڑی مہربانی سر، مہربانی سر، مہربانی۔ ونڈݨ والیاں بس نہیں کیتی، سݙ سݙ کے خیراں پاوݨ لئی آیا زہرا دا بابا، سݙ سݙ کے خیراں پاوݨ لئی آیا زہرا دا بابا۔ ہک واری سارے پڑھو، آیا زہرا دا۔ پڑھو چا، پڑھو چا۔ آیا زہرا دا، آیا زہرا، آیا زہرا۔ تساں جیویں سݨیا تہاکوں مبارک ہووے، واری تہاݙی۔ واہ بھائی واہ، جملہ بڑا عظیم ہے۔ چن نظر آمدے؟ کائنی، اڄ چن کائنی، اڄ ایہو چن ہے۔ ایکوں ݙیکھ تے ٹھرو ٻیٹھے۔ آئے اوندی انگلی دا جے ہووے اشارہ، او چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ۔ چن ٹٹ کے جڑ جاوے دوبارہ، پتھراں نوں کلمہ پڑھاوݨ لئی آیا۔ تساں ناراض نہ تھیو تاں بازی جتی ٻیٹھن۔ ناراض ہی نہ تھیوے، میں تاں کرݨے انصاف۔ ہݨ چلو مشترکہ ݙیواں چا ہک شعر ساریاں کوں۔ نہ تہاݙا ہے نہ تہاݙا ہے، میرا وی نال ہے۔ تے میری عمر توں قیمتی جملہ ہے۔ ایں جملے تے یا تاں سارے سبحان اللہ آکھے، یا ہک ݙو عاشق ٻیٹھن کہیں ٹور اچ، اساں کیوں سبحان اللہ آکھوں؟ ٹھرݨ والے کوں نہیں پیا آہدا، ہک ݙو ہوندن، ہر جا ہوندن۔ او آہدے سویرے بیاہ دی نک کیتا ݙکھاوݨے۔ کیا آکھسن میاں، ایݙا وݙا بندہ تھی تے حضور دی محفل سبحان اللہ ٻیٹھا آہدا۔ چلو میاں، تہاݙی مرضی۔ ہݨ میرا جملہ سݨائے ذرا، ضائع نہ کرائے۔ جنید میاں، ساری محفل ہک پاسے، ایں شعر دی داد ہک پاسے۔ آئے جیڑھا سب دے او دل دا چین، او اس لجپال دا نام حسین۔ اس لجپال دا نام حسین، سیداں نوں مونڈھے چاوݨ لئی آیا۔ سیداں نوں مونڈھے چاوݨ لئی آیا، زہرا دا بابا سڑیاں کھجوراں اڳاوݨ لئی آیا، زہرا دا بابا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ݙو نعتاں میں پڑھ کے دیاں، اڳاں چلو۔